شمبے کریم صاحب ءَ من دزبندی کنی کہ بیتیں اسٹیج سرا قاضی ءِ زند ءِ بابت ءَ چیزے سرپدی بدہ مارا۔ شمبے کریم صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش ما برمش ڈیولپمنٹ کونسل ءِ تمامیں سنگتاں، دوستاں، آہاں مبارک باد ہم دیں کہ آہاں پہ مبارک قاضی واسطہ چہ مطلب جلدی توکا شر رکیں اور جوڑیں پروگرامے کتگ۔ تو اے درگت ءَ کہ استیں ما خیر باید ہمیش کہ عارف عزیز صاحب ءِ وڑا چیزے دانک چو زبانی بگوشتیں، بلے چونکہ منی گوں قاضی صاحب ءَ انچو نزدیکی نہ بوتگ کہ ما اے زند ءِ بارہ ءَ تفصیلی گپ بجناں، تو لہذا کہ استیں ما چیزے نبشتہ کتگ ات، گڑا ما ہما نبشتہ شمئے دیما واناں اور کمو دلگوش طلب ہے۔ واجہ مبارک قاضی بارہ ءَ کہ استیں واجہ میجر مجید گوشیت کہ منی راج ءِ دگہ ترندیں توارے شت، منی راج ءِ دگہ ترندیں توارے شت، وطن دیوانگے یک سرمچارے شت۔ پچ انت پتر پدا پرس ءِ بلوچ ڈیہا، پچ انت پتر پدا پرس ءِ بلوچ ڈیہا، عطا و پازلیں یک یادگارے شت۔ پہ زوراک و لگوریں راجی رہشوناں، پہ زوراک و لگوریں راجی رہشوناں، دگہ زاگ داتگیں زبریں سگارے شت۔ دیوان ءِ شرپمندیں واجہ و منی چک چوریگاں۔ ہما روچ ءَ کہ مبارک قاضی چہ چماں ہندیم بوتگ، داں روچ ءِ مرچیا بلوچ دنیا، بزاں ہر جاہ و ہرچ کجا کہ بلوچ جاہمنند انت، پراہاں گوشے کہ گپ و گال، ہبر و حال، شعر و شاعری، سیاست، وانگ و زانگ، زبان و بیان، راج دوستی، ساز و آواز، تو بگوش کہ کلی زند ءِ کلیں تک و پہناتانی باروا یک انچیں درے پچ بوتگ کہ چد و پیش ہچ حکیم و طبیب، ملا و عالم، ڈاکٹر، انجینئر، کواس، شاہ زانتاں چشیں کتاب یا کتابی درے نہ بوتکگ، بزاں نہ نویستگ کہ زند ءِ درستیں تک و پہناتانی جیڑہ و جنجالاں گیش و گیوار کت بکنت۔ نہ کسی ءِ دردانی دوا شوہازگ بوتگ، بلے بیا ات بچار ات، بیا ات بجیڑ ات کہ قاضی چہ چماں اندیمی ءَ منی دل ءَ، چرائی ءِ چمانی اندیمی ءَ منی دل ءِ موسم یکبارگی بدل بوتگ۔ مرچی چنت روچ انت کہ قاضی چہ اے میتگ ءَ سپرے کتگ و شتگ، بلے مجال نہ انت کہ کسے پہ دمانے قاضی ءَ بے حال بکنت۔ توری ڈاکٹرے کنے شر، ملائے کنے شر، سیاستدانے کنے شر، ماسٹرے کنے شر، کس چہ مبارک قاضی ءَ شمشکار نہ انت، چیا کہ قاضی ءَ وتی زند ءِ کلیں متاع و مڈی لبزانی دروشم ءَ، شعرانی رنگ ءَ پہ بلوچ راج ءَ سوغات کتگ انت کہ ہر کس و ناکسش سرپد بیت۔ ہر کسی دردانی دوا قاضی ءِ شعرانی تہا گندگ و مارگ بیت۔ عطا شاد گوشیت کہ عطا بجزم کہ دنیا و دین ءِ سوداگر، فقیر ءَ پیر گوشنت، شاعر ءَ ولی نہ گوشنت۔ اے گپ عطا شاد ءَ پہ بژن و دل یکیمی گوشتگ کہ آ وہد انچیں وہدے بوتگ کہ کس عطا ءَ سرپد نہ بوتگ۔ عطا آ جاہ و مقام ءَ کہ حقدار بوتگ، آئی ءَ نہ رستگ۔ ہمے مارشت ءِ درانگازی ءَ عطا ءَ گوں انچیں گالاں کتگ۔ بلے مرچی وہد بدل بوتگ، مہلوکات چہ علم و ادب ءَ سرریچ انت، ہر کس پہمندہ و زانندگ انت۔ پیر ہما پیر انت، بلے مبارکیں قاضی شاعر انت ہم، پیر انت ہم، ولی انت ہم۔ مبارک قاضی عطا شاد ءِ پدریچ انت، بلے مبارک بلوچ شاعری ءِ 14 ماہ انت کہ ہر ہند و دمگ ءَ گندگ، زانگ و پجارگ بیت۔ ہر کس کہ آئی ءِ تنگہیں گال و گپتارانی گوشدارگ ءَ ہر کس آئی ءِ تنگہیں گال ءُ گپتارانی گوشدارگ ءَ ہدوناک انت، چیا کہ قاضی مخلوق انت ءُ مخلوق قاضی۔ قاضی مبارک قدرت ءِ دادانی ہدابند انت۔ قاضی بلوچ ءُ بلوچ ءِ لبزانک ءِ روح ءَ سرپد انت۔ قاضی بلوچ ءِ تب ءُ مزاج ءَ سرپد انت، چیا کہ قاضی بگجتے، قاضی ساربانے، قاضی بلی کہ قاضی شوانگے ہم، قاضی شوانگے ہم ءُ شپانکے ہم، قاضی مزور ءُ بیوسے ہم ءُ قاضی مالدار ءُ مقیمے ہم، قاضی ماہیگیر ءُ دہکانے ہم ءُ بزگر ءُ پہوالے ہم، قاضی عالم ءُ دانائے ہم ءُ قاضی پادشپاد ءُ شاہسوارے ہم۔ شرپداریں واجہ ءُ براتاں، قاضی بلی دپ ءِ پوستا گوشیت کہ زہیرانی رازاں دلا جاگہ ایں۔ اے توری زہیرانی راز بہ بنت یا زہیرانی گم، بلے راستی ہمیش انت کہ اے گم ءُ زہیرانی راز ایوک ءَ قاضی ءِ جند ءِ نہ انت کہ اشاں تہنا وتی دل ءَ جاگہ بہ دنت۔ اے گم بلوچ ءِ گم انت ءُ بلوچستان ءُ کل بلوچانی وار ءُ بزگ ءُ لنگڑ ءُ شدیکیں بلوچ ءِ گم انت۔ اے چو ارزانی ءَ دل ءَ جاگہ دیگ نہ بنت۔ اے راز چیر دیگ نہ بنت۔ قاضی وتی شعرانی تہا ہمے گم ءُ زہیراں درانگازیت۔ اے گپ ءَ ہمک فہمندہ مردم سرپد انت کہ قاضی راج ءَ پرچا دستانی دل ءَ کتگ۔ شاعر و باز گوستگ ءُ بازینے ہست ءُ حیات انت ہم کہ اللہ اش عمر ءُ روچ بدنت، بلے آ ناموری ءُ شرپ کہ قاضی بات ءَ کپتگ، من نماراں کہ دگری ءِ ونڈا بکپیت۔ چیا کہ قاضی وتی شاعری ءَ زمین ءِ سرا، زمین ءِ سر ءِ راستیاں پدرا کنت۔ قاضی مرگ بال نہ دنت۔ قاضی ہمک بلوچ ءِ دل ءِ گپ ءَ کنت۔ قاضی چاگرد ءِ گم ءُ وشیاں گوں عوامی زبان ءَ بزاں گوں ہرزانیں لوزاں انچش درانگاز کنت کہ بے چاڑیں دلاں چاڑکا بزاں پرچاڑ کنت۔ قاضی ءِ ہمک گال بے تاہیریں دلاں تاہیر بکشیت۔ قاضی شاعری ءِ پڑا وتی سہرنگیں کمیت ءَ چہر پرماگ، قاضی ءِ شاعری ءِ بر ءُ داب، آئی ءِ شاعری ءِ رنگ ءُ دروشم راجی سوت ءُ غزل انت۔ قاضی شعرانی تہا راجی مارشت، ظلم ءُ زوراکی ءُ شررنگی ءُ جمالیاتی تب ءُ میل سرظاہر ءَ پدر انت۔ قاضی بلی کہ جمراں شراب نوشگ پرمائیت، چیا کہ قاضی جمرانی بے چاڑی ءُ گلوتگی ءَ زانکار ءُ سوگہ انت۔ قاضی ءِ شاعری ءِ ہمینچو ایرادگیری بہ بیت، بلے اے گپ ءَ کس منینت نہ کنت کہ قاضی انچائیں بوتاری کنت۔ دیوان ءُ بیل براہندگاں، انچوش کہ من بندات ءَ گوشتگ ات کہ قاضی چہ چماں اندیمی ءَ پہ بلوچ قوم، پہ بلوچ، پہ قوم ءُ زبان ءُ لبزانک، اے سرڈگار بزاں بلوچ ءُ بلوچستان زانتی ءَ انچیں رژنائیں درے پچ بوتگ کہ چہ ہمے در ءَ قاضی ءَ وتی راہ گپتگ ءُ پہ مدامی چہ مئے چماں اندیم بوتگ۔ قاضی گوشیت کہ تو قاضی ستر گند کارے بہ بئے، بلے من گوشاں، تو قاضی ستر گند کارے ات ئے، تئی پنت ءُ وازاں دل ءَ جاگہ انت۔ منت وار۔ History maker Balochi.